Fotoasî sunar. Ke? Dibêjî? يعني حديث الله سقدرو بكزوبي يعني حديث الله سقدرو سرق بندي خيراتنا حنوبنا بيجي بيجي يعني حديث الله بيجي. Şabaşa ya Ramazan xêratina mala Xero, xêratina mala Cirmo, xêratina hemî mêvana. Ya birêza Ramazan xêratina Abkerîmê Ecebarê Qêsima, xêratina hemî misafira. Bêjî birêza be, bala babûçek. هلا شباشا يا ايدي الحاج حسن بفضلي شبابي بيكو زابي هاي بيكو بفضلي مضبط زابي خيراتنا ميبانا اجي ايدي الحاج حسن هاي ما شاء الله هذا بجي سفر. بجي دايكا بيجي شباشا يا رمضان خيراتنا مالا معزوم خيراتنا حميمي بانا شباشا دايكا بيجي شباشا دايكا بيجي بالصف من يزهق قدرة جابه بيكو زابه خيراتنا حميمي بانا بجي دايكا بيجي هاي ما شاء الله بجي دايكا بيجي. هاي ما شاء الله وصلوا كمان بنا كمان بجي مرة سفر بجي. يا برازم رمضان خيراتنا خيراتنا جوشخون عائلة مالا خالو خيراتنا حبيب بانا حبيب صبرا بيجي برازم هر شكا. Bêjî serê govendê bêjî dilê govendê maşallah. Bêjî Erefat. Ya Ramazan بخاطر سر گوبنده رمضان بخاطر علی باشخانو عرفات وی ماشنا هره هره سلحانا بشه گشت خود خود. شباشا شباشا يا ويدين حاجي حسنة بالصد من يوسف قدرة حاجي علي جشمان الخيرات ناوية. شباشا ويدين حاجي حسن بالصد من يوسف قدرة حاجي علي جشمان خيراتنا مالو خالو. واي سر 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 شبا بيش يا ويدين حاجي. يا حسن أخوشا بخاطر زاوي گزاوي يا بلام حسن أخوش سب خطرة چوبه بی گزاوي من خطا زاوي بجي حسن أخوش. شباشا شباشا رمضان بلا زاوي خلاتنا. Mala Îsme Hacî Sebxwezra mêvanên dûr û nêzîk hatî. Şebaşa Remezan Sebxwezra Mala Îsme Hacî Aslan Ailesiyê. Şebaşa Şebaşa Hacî Mehmet Şehîd Sebxwezra Çavê Bîn Gozavê Malbata Davê Hacî Mehmet Şehîd. Şebaşa Hacî Mehmet Şehîd Sebxwezra Çavê Bîn Gozavê mêvana. Şebaşa Adila ya Adila Aslan 500 milyon Sebxwezra Çavê Bîn Gozavê ya Adila Aslan Sebxwezra Çavê Bîn Gozavê Malbata Davê Sebxwezra Hemî mêvana Hemî Misafira. Şebaşa ya Ramazan Sebxwezra Mala Ahmed Lawenda mêvane Zaxo hatî. Şebaşa İbrahim Ahdeniz Sebxwezra Mala İsmail Hacı Şebaşa İbrahim Sebxwezra Mehmet Şirin Ahdeniz Sebxwezra Mehmet Şirin Aslan Abdullah Aslan Şebaşa İbrahim Ahdeniz Mala İsmail Hacı Sen sana sen çaba. Hadi hadi hadi. Çek babu çek. Hadi. احمد حسن سبت رجابه بیگوزاوه خیراتنا همی میوانا همه عشیرتا چگم يا علي باشخان تصدق سبت عرفات ايضا شباش علي باشخان سبت گوبند مولا سفر حمدیچ خیراتنا حبیب وانا حبیب زمرا شباشا رناس عبدالله حجی ابراهیم سبت را جامعه بیکوزابه یا رناس عبدالله حجی ابراهیم سبت را مولا سفر و سبت را حبیب وانا بجی عشیرات ما بجی هولا بابا هولا شکر ها ها. شباش حقان یا حقان حقان اقدنیز بخاطر بیکوزابه شبه بیکوزابه یا حقان بخاطر هنرمند حسن سلوفی حکیماوی یا نیست چکر هلا. هره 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 هره. شباشا یا رمضان خیراتنا مال علی مرادا خیراتنا حمیم میبانا حمیم مسافرا هشی مال ما تازانه. شباشا یا اکیبا چایچیا یا جمال و خالد و هارون خیراتنا همین دیوانا چاوه بیکوزاوه یا چایچی بخاطر مال تازاوه. شباشا یا رمضان خیراتنا مالا جرما خیراتنا همین میوانا. سب. قدرو حاجي عبد الله جماعته هربش. فلك شباشو يا عبد الكريم عبد الجبار قسم سقط مولا سفر و کیف شاهی و شباش عبد الكريم عبد الجبار قسم کیف و خوشی مولا سفر سقط را حمیم میوانا همین مسافر پیش عبد الكريم آقا پیش عبد الكريم عبد الجبار قسم هر بشید. هاي ماشاء الله بيجي سنة كمان بيجي حاج اسمع بيجي عبد الكريم اللي كمان هرب شكرا. يا خليل حاجي عبد الله سقط رجال بيكو صوبي سنة كمان حتى من كمان يا خليل حاجي عبد الله بصمت اليوم سقط رجال بيكو صوبي خيراتنا حبيبي بانا نجي خليل حاجي عبد الله ماشي. يا حسين الله سقط را شابه کوزابه مامو تزابه دیسا شباش حسین الله سقط را مالا سفر شابه کوزابه میمانه حمیشکا یا جانگیر حاج عبدالله بالصد میلیون سقط را سر بنگو بنده شابه کوزابه سقط را شاب شابگیر و هر بشی یالا شکر. Ser mehna Kim serken to ki serken Sehro gebar zahani serken Kim serken to kim serken Allah de kare ka serken Arre Çeka Hıcı Sivaspat Arre Çeka babu çeka Şemaşa ya Cangil Şemaşa Cangil'a بسط من يسافت هنرمند حسین و اکیباوی پیانده سلی شباشا جانگیر بسط من يسافت را مالا سفر سر و بنگوانده خیراتنا همی میبانا نجی جانگیر شباشا عبدالرزاق عزیز ابراهیم بخاطره شب بیکو زابه یا ابراهیم مامو مامو آختنیز سفت را سر گوانده حتی من گوانده شباشا مامو آختنیز بخاطره اسمس خانو سر گوانده بیا شباشا یا خلیل حج عبدالله سفت را سر من گوانده خلیل بخاطره سر گوانده حتی من گوانده شباشا یا محسن آختنیز سفت را مامو آختنیز یا محسن سفت را گلا بالا سفر. شباشا حاجی شباشا محسن آختنیز بخاطر مامو آختنیزه شباشا مامو من 100 میلیون بخاطر محسن آختنیز یا مامو سفت را چابه بیکو زاوه محبتا زاوه هر بش. حجی بادی سبقت را رمضان سبقت را مالا حجی بادی مالا عبدو خیراتنا حمیمی بالا شما یا برای زاده یا رمضان خیراتنا سعید احمد قاسم خیراتنا حمیمی بالا شما شما برای من حقان آب جوهر حجی برایم سقط را زباد یا براز یک یا جوهر حجی برایم سقط را زباد یا براز یک بله رحمت ای بابا هوا. شبیدی گستیلی که میرگو هم بیا. هرچی دیگه بلا خیلی قابل بده. گستیلی که میرگو شما شد جوهر حجی برایم. انسان خدی سقط را زباد یا براز یک. Hacı Sal Qudro Brozî xwe zavatiya Şamaşa ya Osman Akdeniz'e ya Xale Bike Xale Zobe Bike Sal Qudro Çavi Bike Zavi ya Xale Bike Zavi Sal Qudro Çavi Bike Zavi Sal Qudro Mono Sefer Hananiçka Şamaşa Xale Bike Xale Zavi Sal Qudro Hamid Ivana Hamdi Misafira Şamaşa ya Renasa Sal Qudro Çavi Bike Zavi Mevana Haniçka ya Brema Renas Sal Qudro Çavi Bike Zavi Mevana Şamaşa ya Ali Başkan Sal Qudro İsm Eskan Sal Qudro Hamdi Mevana Şamaşa Cavır Hacı İbrahim Sal Qudro Çavi Bike Zavi Mevana ya Cavır Hacı İbrahim Sal Qudro Çavi Bike Zavi Şamaşa ya Hacı Ahmet Aslan'a Sal Qudro Malbata Zavi Haniçka ya Hacı Ahmet Aslan 500 milyon Sal Qudro Çavi Bike Zavi ya Hacı Ahmet Aslan'a 500 milyon Sal Qudro Bike Zavi ya Cavır Hacı İbrahim Bukhari Bike Zavi Şamaşa Adile Cangil Sal Qudro Çavi Bike Zavi Şamaşa Adile Cangil Sal Qudro Bike Zavi Malbata Zavi Haniçka Sal Sara Sal Çava Bejiname Adil. Şamaşa ya Ramazan. Sal Qudro Mala Muhammed Barli Mala Ramazan. شواشا يا عبد الرزاق. خيرتنا خلفاء وصباح عمر حاجي عبدو. سقط عمر حاجي احمدو. هر بشي يلا يلا. هري سليم هري. شباشا شباشا يا جاويتا سبقدرو حسن شاهين حاج علي بالقة. يا جاويتا سبقدرو سبقدرو حسن شاهين سبقدرو علي حاج علي بالق. عادل جاكير الصف سبقدرو هادي شابي زابي ولا زابي. شباشا يا آدم سبقدرو شابي بيكو زابي میوان حمیشکا. آدم 100 میلیون بخاطر بیکو زابه. آدم بخاطر مالباتا زابه. آدم 100 میلیون سبقدرو شابي بیکو زابه مالباتا زابه. ای ماشاءالله بزی سر بینه ببنده. شماشا يا عيسى أصلا سبقدرو بیکو زابه. عيسى أصلا سبقدرو مال سفر حمیشکا. سر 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 شبا هر بشی. شبیه هم بیا هرچه دیگه بلا خیرافا بینم سازمانی گستینی که پیرگو هم بیا هرچه دیگه بلا خیرافا بینم. Cangîra me. Here Cangîr. Hasan Aşele Meribane Hasan Aşele Kalimane Le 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 ya Sultane. Şabaşa. Başın balık sepet tamamı Hacı Ahmet balık ha. Sepet balık sepet Hamit ka. Şabaşa ya başın balık sepet balık Hacı Ali balık sepet balık sepet Hamit ka. Sepet balık Hamit ka. Sel sel sel. شبكة كانت باريس قدرة العديد منهم هابش يلا شكرا. شباشا يا عبد الرزاق ابو غني خلق عثمان اقصى خيرتنا خلق عثمان يا عبد الرزاق خيرتنا خلق عثمان اقصى عبد يلا بابا شكرا. شباشا عبد الرزاق ابو غني خلق عثمان اقصى خلق خلق. قدرة شبابي كوزابي يا محمد حجي مرعون سب قدرة مولا سفر حميشكم بيجي مولا خالو بيجي تشكنا ياسي هيا. بله چایچی بجه سیله ها بشه برگه پیشک و دیمه چایچی بجه بلا سیله ها بشه رحمت غیبو به هی باشو هیا. Yeah. Teslim azar olsun. Hala gençler. Mala da var demek. Yana. Her beşer bak kestik. Her beşer. Şoba şob. أنواع تحصیل سف ملیارک سف قدر مالا سفر خیراتنا همه میبانا یا انواع تحصیل سف قدر مالا سفر همه میبانا هرچیه بچه خود به بلا کرم که چه خود به هرچیه چه خود به بلا کرم که بچه بزیاد به. هر هر شکر. شباشا يا حاجي احمد روضة صف تراب عبد الكريم حمزه ولد الصف يا حاجي احمد روضة بالصف يوسف تراب مربط الزوبي ماما سفر شباشا حاجي احمد روضة صف تراب عبد الكريم حمزه ولد الصف صف تراب مربط الزوبي. حاجي شباشا يا سعيد اسقاط سفر رزوبه سعيد اسقاط بقدر مولا سفر كيف قشيا ورا هربجي. شباشا يا حاجي احمد شباشا حاجي احمد اسطى بين صف من يوسف قدرة ويا مولا سفر صف قدرة جوبه بيكو زوبه شباشا حاجي احمد اسطى بين صف من يوسف قدرة زوبه ويا زوبه مولا سفر حفنشكا وانا بشرح چه بابا چه. شما زینب به قدرت سر گوبنده یالا گوبنده خواه بگیر گوبنده بگیر. شما یا برای عثمان آزنیزه به 100 میلیون سب قدرت چاوه بیکوزاوه سب قدرت مولا سفر همیش کا عثمان آزنیز به قدر مولا سفر خیراتنا میبانه همیش کا بگیر. شما زینب به قدر دایکافا هر بجی زینب. Jêkirin çi zor e. Nîvo emrê biriye. Arre. Teke. Şevaşa ya dayika Emînê ser qedra kirasê wê Kurdistanî. Şevaşa Emînê bi qedrê ya dayika Emînê bi qedrê Emînê û Tirkiyê wê Kurdistanî. Şevaşa ya Hecî Emer Osman bi qedrê Mîkuza wê ya Hecî Emer ser qedra çavê Mîkuza wê mêvana. Her bijî. Hecî serê guvendê binê guvendê. Dî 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 dî. Erre. Ho ho ho. One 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 Şirine, delale, nazike, here, here babu şeker. Hırre. Beni arabaya düşüş ama ben 757. Yıkama ki abladı derken acile. Araba 73 ama ben 757. Araba ki abladı derken. Yıkama transit abladı derken. Yala. Şabaşa. Şabaşa Sa'din. Xaziye Sobe. Başara.